بسم اللہ کراں، مولا تہانوں رنگ لاوے۔ علی بادشاہ تہاݙی اسے ٹائم دی عبادت اپݨی بارگاہ الہی اچ منظور قبول فرماوے۔ تو مل کے سوہݨی صلوات پڑھو بآواز بلند۔ ذاکری دعویٰ ہے نہیں، حسین بادشاہ دے دروازے دا ادنیٰ جیہاں گداگر۔ گداگرانہ حساب دے نال ڈیوٹی پیش کرݨ دا عادی ہاں۔ میں ذاکریں دا نوکر ہاں، تساں عزاداراں دا نوکر ہاں۔ عظمت حسین تے سوہݨی صلوات پڑھو بآواز۔ کائنات توں حسین تر صورت علی دی ہے، او بندہ جہنمی جیں وچ کدورت علی دی ہے۔ کائنات توں حسین تر صورت علی دی ہے، او بندہ جہنمی جیں وچ کدورت علی دی ہے۔ توں یا علی مدد نہ آکھ، جبر نہیں کوئی، ساکوں قدم قدم تے ضرورت علی دی ہے۔ نعرہ حیدری۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ مل کے صلوات پڑھو بآواز بلند۔ اے ہتھ جوڑی کھڑا، ناراض نہ تھیوائے۔ جتنے تساں بیٹھے ہو، اتنی صلوات دی آواز کوئی نہیں۔ صلوات پڑھنا افضل عبادت ہے۔ مل کے صلوات پڑھو بآواز بلند۔ جو گل سے وابستہ ہو اسے کلی کہتے ہیں۔ جو گل سے وابستہ ہو اسے کلی کہتے ہیں، ہر چیز کے خالق کو جلی کہتے ہیں۔ ہر چیز کے خالق کو جلی کہتے ہیں۔ قاتل کو جو شربت کا بھرا جام پلا دے، ہم ایسے ہی عادل کو علی کہتے ہیں۔ یا علی، یا علی۔ بسم اللہ کراں، مل کے صلوات پڑھو بآواز بلند۔ سنڄن کي سچ هٿ ايندو ڪينڪي، سرڪار لطيف جو شعر۔ سنڄن کي سچ هٿ ايندو ڪينڪي، نڪي ٻاريو من ۾ محبت سندو مچ. قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربيٰ، رنگ انهيءَ ۾ رچ، حيدري ٿي اچ ته لهين لک لطيف چئه. نعرہ حیدری۔ علی مولا تہانوں رنگ لاوے، مل کے صلوات پڑھو بآواز۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، الذي قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نعلین دا مُل میں نہیں لایا، ایندی نیت دی قیمت لائی اے۔ سبحان اللہ، سبحان اللہ، زندہ باد، زندہ باد۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ مولا تہانوں رنگ لاوے، مل کے صلوات پڑھو بآواز بلند۔ اللهم صل على محمد وآل محمد. نعلین دا مُل میں نہیں لایا، ایندی نیت دی قیمت لائی اے۔ اس ماء میݙی نوں سچا آکھیا، ایندی ڳالھ پسند میکوں آئی۔ نعرہ حیدری۔ مل کے صلوات پڑھو بآواز بلند۔ ݙسائی ونڄاں کس ٹائم دی رباعی۔ ذلیل شام، دعوت کیتی میݙے مولا حسن علیہ السلام دی۔ اور دعوت دے طور تے پروگرام بݨایا۔ جدوں سرکار حسن علیہ السلام ساݙے کول آسن، اساں ہیرے جواہرات دا تھال پیش کراں گے۔ سرکار او تھال قبول کر لیا، اساں آکھاں گے سرکار تہاݙے بابے، تہاݙے دادے دنیا نوں تاں طلاقاں ݙتیاں ہوئیاں تے تساں کیڑھی خوشی چ لیا ہے؟ اگر سرکار او تھال وصول نہ کیتا، اساں آکھاں گے سرکار تساں ساݙے نال صلحائی نہیں کیتی۔ مل کے صلوات پڑھو بآواز بلند۔ دعوت دا دن مقرر ہویا، ٹائم مقرر ہویا، اسے شہر اچ منادی ہوئی بھئی فلاں دن، فلاں ٹائم ذلیل شام کول میݙے آقا، میݙے رہنما، میݙے پیشوا، غازی دا سردار مولا حسن علیہ السلام آوݨن۔ ہر کہیں اعلان سݨیا، ہر کہیں اعلان سݨیا۔ اسے شہر اچ ہک موچی رہندا ہا، جیویں موچی نے سݨیا، ایویں کہیں نہیں سݨیا۔ موچی اعلان سݨݨ دے بعد بازار آیا، پاک چمڑا خریدیا، انہوں گھر لے آیا، مزید پاک کیتا۔ میݙے آقا مولا حسن علیہ السلام دی جتی سیوݨی شروع کیتی۔ جتی سیوݨ دا انداز، ہک ٹاکا لاندے، دو نوافل پڑھدے، ݙوجھا ٹاکا لاندے، دو نوافل پڑھدے۔ گھر والی ݙیکھ کے آہدی ہے، جھلا ہو ڳیا ہیں، پاگل ہو ڳیا ہیں، کملا ہو ڳیا ہیں، سیندا جتی پیا ہیں، پڑھدا نوافل پیا ہیں۔ توجہ۔ موچی گھر والی دے پاسے ݙیکھ کے آہدے، پاگلا، تیکوں پتہ نہیں، ساݙی غربت مک ڳئی۔ پاک سیݨ بتول دے پتر دی جتی پیا سیناں۔ بیوی جتی نوں چمیا، ادوں سر رکھ ݙتا۔ جتی سی ڳئی۔ دعوت دا دن آ ڳیا، ٹائم آ ڳیا۔ انہوں موچی جتی چا کے ٹرن، انہوں میݙے مولا غازی دا سردار مولا حسن علیہ السلام ٹرن۔ موچی جتی میرے مولا دی خدمت وچ پیش کیتی۔ اسے دعوت دے تحت انہاں ہک بندے نوں ہیرے جواہرات دا تھال ݙے کے ٹوریا۔ جیڑھے ویلے تھال موچی دے اڳوں آیا، میݙے امام ہنس کے موچی نوں فرمایا، لے لے تیرا ہے۔ میݙے امام ہنس کے موچی نوں فرمایا، لے لے تیرا ہے۔ موچی اڳاں ودھ کے تھال وصول کیتا۔ مارکا دے چہریاں دے رنگ اُݙ ڳئے۔ جی سرکار ایݙی نوازش، ایݙی کریمی، ایݙی لڄپالی، او وی جتی دے بدلے۔ غازی دا سردار مولا حسن علیہ السلام انہاں دے پاسے ݙیکھ رہے آہدے، میں تہاݙیاں نیتاں نوں ڄاݨناں، تہاݙی نیت اچ کی ہے؟ غازی دا سردار مولا حسن علیہ السلام انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، نعلین دا مُل میں نہیں لایا، ایندی نیت دی قیمت لائی اے۔ اس ماء میݙی نوں سچا آکھیا، ایندی ڳالھ پسند میکوں آئی۔ سیداں دا در تے تاج کجھ وی نہیں، جیویں جتی اس نے بݨائی ہے۔ میݙا دل کردے ایکوں لکھ ݙیواں اڄ ملک عدن دی شاہی۔ نعرہ حیدری۔ بسم اللہ کرام، مل کے صلوات پڑھو بآواز بلند۔ موچی تھال وصول کیتا، پچھاں مڑ کے ٹریا، میݙے امام ہنس کے فرمایا، موچی، اے تھوڑا نہیں، کریمی ݙیکھو۔ موچی سرکار دے مخاطب ݙیکھ رہے آہدے، سرکار میں منگݨا اپݨی اوقات دے مطابق ہے، تساں عطا کرݨا اپݨی لڄپالی دے مطابق ہے۔ میݙے امام فرمایا، موچی جے میرے اتے چھڈیے، اے ہیرے جواہرات دا تھال اور ستاں پشتاں دی جنت گھدی ونڄ۔ تیریاں ست پشتاں جنت وچ ویسن۔ اور تیری بیوی ہک بڑا عمل کیتا ہے۔ میں امام دی طرفوں اپݨی بیوی کوں سلام، یا علی مدد، یا علی مدد آکھیں۔ موچی آکھا، سرکار ہݨ ونڄاں؟ میݙے امام فرمایا، ہا۔ موچی ٹریا، موچی دی بیوی گھر دے دروازے تے انتظار کھڑی کردی ہئی۔ موچی گھر آیا، بیوی ݙیکھ کے آہدی، کیا دان کیتے سئیں بتول دے پتر۔ موچی خوش ہو کے ݙیکھ رہے آہدے، ہیرے جواہرات دا تھال، ستاں پشتاں دی جنت ہی لایا، غربت ہی میݙے مولا نے مکا ݙتی، ستاں پشتاں دی جنت ہی لایا۔ اور تیں بڑا عمل کیتا ہے، پاک سئیݨ بتول دا پتر تیݙے اتے بڑا راضی ہے۔ تیݙے واسطے میݙے امام سلام یا علی مدد بھیڄن۔ او عمل ݙسا جیڑھا توں عمل کردی رہی ہیں، جیں عمل دے تحت پاک سئیݨ دا پتر تیݙے اتے راضی ہے۔ موچی دی بیوی موچی دے پاسے ݙیکھ کے آہدی ہے، جݙاں رات کوں جتی سیندا رہیا ہیں، صلوات میں پڑھدی رہی ہاں۔ تیکوں سمجھ ڳئے نا، اگر حسن سخی دا تیݙی خدمت کردی رہی۔ جݙاں رات کوں تھک کے سوندا ہاویں، تیکوں جھلیاں ݙیندی رہی ہاں، کر لعنت شام دے حاکم تے ایہا جتی چمدی رہی۔ جیڑھی اڄ میں سݨاݨی ڳل سچیاں دی ہے۔ بسم اللہ کراں۔ علی مولا تہانوں رنگ لاوے۔ بسم اللہ کراں۔ جیڑھی اڄ میں سݨاݨی ڳل سچیاں دی ہے، سݨ رب تے رسول دیاں سخیاں دی ہے، جیڑھی اڄ میں سݨاݨی ڳل اچھیاں دی ہے۔ نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ مل کے صلوات پڑھو بآواز بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ توجہ میرے پاسے کریائے، فقرہ پیش کریاں۔ او جیڑھے سرکار دے نال مباہلے چ نہیں جا سڳے، انہاں دی بسم اللہ کرا، بسم اللہ کرا۔ انہاں دی آپس میٹنگ ہوئی، بھائی توں کیوں نہ ڳیا، توں کیوں نہ ڳیا؟ ہک ٻئے توں پچھیا، ٻئے ٻئے توں پچھیا، ٻئے ٻئے توں پچھیا۔ اے میں توں، توں بحث ہو ڳئی۔ تو اے لمبے قد آلا جوان جو ظاہر ہویا تے انہاں آکھیا، با رولا ہی مک ڳیا تے اسے توں پچھے، توں کیوں نہ ڳیا؟ او انہاں دے نیڑے آیا، انہاں پچھیا، ݙسیا، توں جو آہدا ہاویں بھئی میں مباہلے اچ سرکار دے نال جاساں تے توں مباہلے اچ کیوں نہ ڳیا؟ اس نے جیڑھی ڳل کیتی، فقرہ پیش کر۔ ٹر جاݨا سی مباہلے وچ، ایویں با خدا، اکو ڳل نے مینوں روک چھڈیا۔ پتہ لڳا مینوں اتھے ڳل سچیاں دی ہے۔ اللہ، نعرۂ حیدری۔ پتہ لڳا مینوں اتھے ڳل سچیاں دی ہے، جیڑھی اڄ میں سݨاݨی ڳل اچھیاں دی ہے۔ نعرۂ حیدری۔ مل کے صلوات پڑھو بآواز بلند۔ ایویں دوزخ چ آپ نوں جھوکی جانا، ایویں حق دے امام نوں سوچی جانا اے۔ نبی بݨیا سواری جیندے بچیاں دی ہے۔ نبی بݨیا سواری، جیندے ٻچیاں دی ہے، جیڑھی اڄ میں سݨاݨی۔ ڳل اچھیاں دی اے، نعرۂ حیدری۔ مل کے صلوات پڑھو، بابا۔ علی دا ناں کوئی مٹا نہیں سڳدا، تے حلالی اے ناں بھلا نہیں سڳدا۔ ساݙا ورد ہے علی بادشاہ دا نام چاوݨا۔ اور علی بادشاہ ہر بندے دے نصیب وچ نہیں۔ علی مولا صرف حلالیاں دا امام ہے۔ حرامی کو کیا پتا بھئی علی مولا کیا ہے۔ مل کے صلوات پڑھو، بآواز بلند۔ علی دا ناں کوئی مٹا نہیں سڳدا، حلالی اے ناں بھلا نہیں سڳدا۔ حلالی او نام چاوے کیویں، او نام چاوے کیویں، پلیت لباں تے آ نہیں سڳدا۔ نعرۂ حیدری۔ مل کے صلوات پڑھو، بآواز۔ قصیدہ علی بادشاہ تہانوں رنگ لاوے، اسے دے بعد احمد بیگ بھٹی صاحب دا ہک قصیدہ تہاکوں سݨیساں۔ ہاں۔ سوہݨی صلوات پڑھو، بآواز۔ اے لڳدا ہی نہیں، باخدا چنڳا لڳدا ہی نہیں، لڳدا ہی نہیں، باخدا چنڳا لڳدا ہی نہیں، لڳدا ہی نہیں، باخدا چنڳا لڳدا ہی نہیں، لڳدا ہی نہیں۔ باخدا چنڳا لڳدا ہی نہیں، لڳدا ہی نہیں۔ باخدا چنڳا لڳدا ہی نہیں، لڳدا ہی۔ باخدا چنڳا لڳدا ہی نہیں، لڳدا ہی نہیں۔ باخدا چنڳا لڳدا ہی نہیں۔ لڳدا لڳدا ہی نہیں، باخدا چنڳا لڳدا ہی نہیں، لڳدا ہی نہیں، باخدا چنڳا لڳدا۔ لڳدا ہی نہیں، باخدا لڳدا۔ چنڳا لڳدا ہی نہیں، لڳدا ہی نہیں، باخدا چنڳا لڳدا ہی نہیں۔ علی دا ناں، علی جي نام جو جنهن کي ڪلام ٿو کائي، در در ڌڪا اهو مدام ٿو کائي. ٻڌي نام جي مولا جو وجهي منهن ۾ وٽ، اهو رزق منهنجي مولا جو حرام ٿو کائي. لڳدا ئي نهين، باخدا چنڳا لڳدا ئي نهين، لڳدا ئي نهين، باخدا چنڳا لڳدا ئي نهين، لڳدا ئي نهين، باخدا چنڳا لڳدا ئي نهين، لڳدا ئي نهين، باخدا چنڳا لڳدا ئي نهين. جنهن جي دل وچ پاڪ حسن دا وير نهين وسدا، جنهن جي دل وچ پاڪ حسن دا وير نهين وسدا، ڀاوين سڪا پيو هووي يا هووي ڀيڻ ڀرا، چنڳا لڳدا ئي نهين. علی مولا تہانوں رنگ لاوے۔ علی بادشاہ تہاݙی اسے ٹائم دی عبادت اپݨی بارگاہ الہیہ اچ منظور قبول فرماوے۔ مل کے صلوات پڑھو، بآواز بلند۔ ہر کوئی آہدے میں جنت ویساں، میں جنت ویساں، میں جنت ویساں۔ کملیا انسانا، مخالفت مولا علی دے نال اور امید جنت دی۔ تھریشر دی موت آوی، پمپی تھی نکلیں۔ جنت تاں بجا، جنت دی خوشبو نہیں آوݨی دماغ اچ۔ ہاں، جنت تاں بجا، جنت دی خوشبو نہیں آوݨی۔ میں جنت ویساں، میں جنت ویساں، لیکن جنت توں پچھے، جنت تیری کئی خواہش ہے؟ جنت نے جیڑھی خواہش ݙسی، او میں فقرہ پیش کر رہیا ہاں۔ جنت آہدی حسرت میری اللہ سائیں پوری چا فرماون۔ حسرت میری اللہ سائیں پوری چا فرماون۔ ماتم پاک حسین سخی دے میرے گھر وی آوے۔ ماتمی، جنت آہدی ہے جنت، میرے گھر وی آوے۔ بھاویں عابد زاہد حاجی بھاویں ہووے شاہ، بھاویں عابد زاہد حاجی بھاویں ہووے شاہ، قسم خدا دی خلد برین نوں منکر حیدر دا چنڳا لڳدا ہی نہیں۔ نعرۂ حیدری۔ مل کے صلوات پڑھو بآواز بلند۔ سرکار پچھیا، نمازیو، روز لیٹ ہو جاندے ہو؟ نمازی آکھیا، سرکار جی یہودی نے کتا رکھیا ہے۔ او کتا سانوں وڈھدا ہے، کاٹدا ہے، اسے وجہ توں لیٹ ہو جاندے ہاں۔ سلیمان نال کھڑا ݙیکھ رہیا تے سرکار، میں تاں اتوں لنگھنا تے مینوں تاں کجھ نہیں آہدا۔ بسم اللہ۔ ہاں، او نیتاں دے سودے نے۔ سلیمان آہدے، سرکار، میں اتوں لنگھنا تے مینوں تاں کجھ نہیں آہدا۔ سرکار آکھیا تے مینوں گھن ڄلو۔ اے سرکار نوں لے آئے، یہودی نوں سݙیا۔ یہودی آیا، سرکار پچھیا، یہودی تیں کتا رکھیا ہے؟ یہودی آکھیا، سرکار میں ہک رکھیا ہے۔ تے سرکار آکھیا، تے تیرا کتا میرے نمازیاں نوں تنگ کردا ہے؟ یہودی آکھیا، سرکار میں کتے نوں لایا نا تے تساں اسے توں پچھو۔ پچھاں مڑ کے ٹریا، کتے دا بڑا شکریہ ادا کیتی ویندے، تیرا بڑا مشکور ہاں، بڑا ممنون ہاں، بڑا شکر گزار ہاں۔ تیری معمولی جئی غلطی توں کل دی کل رحمت ٹر کے میݙے دروازے تے آئی ہے۔ یہودی کتے نوں لایا۔ سرکار پچھیا، کتیا توں میرے نمازیاں نوں تنگ کردا ہیں؟ کتے التجا کیتی، میݙا اللہ، مینوں او زبان عطا کر جو میں کائنات دے رحمت اللعالمین نبی دے نال ڳل کراں اور اس ڳل دا جواب ݙیواں۔ کتے نوں زبان مل ڳئی۔ کتا سرکار دے مخاطب ہو کے ݙیکھ رہے آہدے، انہاں نوں اس واسطے مولا کٹیا ہے نوکر نی، انہاں اس واسطے مولا کٹیا ہے نوکر نی۔ شکر میرے پیر علی دے، آندیاں جہاں دیاں کردے۔ شکر میرے پیر علی دے، آندیاں جہاں دیاں کردے۔ مولا حسب نسبے ہاں تدبیر میرا ݙاݙا، مولا حسب نسبے ہاں تدبیر میرا ݙاݙا۔ منکر حیدر دا جس دا میرے کولوں لنگھدا چنڳا لڳدا ہی نہیں۔ مل کے صلوات پڑھو بآواز۔ ہر ایک زبان۔ بسم اللہ کرو۔ مل کے صلوات پڑھو بآواز۔ ہݨ ہک فقرہ بزرگاں دی یاد، احمد بھائی بھٹی صاحب دا قصیدہ۔ انہاں ورگے تاں اساں نہیں سے بݨ سڳدے بابا۔ اساں انہاں دے پیراں دی مٹی بݨ پئوں تاں ہی ساݙے واسطے غنیمت ہے۔ لیکن صدقہ مولا حسین دا خوشبو ضرور ہوسی۔ سوہݨی صلوات پڑھو بآواز۔ جناب احمد بیگ بھٹی صاحب نے۔ بھٹی صاحب نے قصیدہ لکھے، بھٹی صاحب لکھدن، ہے ہر ہک زمانہ، زمانہ علی دا۔ زمانہ علی دا ہے، ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے، ہر ہک زمانہ علی دا، ہر ہک زمانہ، زمانہ علی دا۔ خدا دا قرآن، خدا دا قرآن، ترانہ علی دا ہے، ہر یا علی۔ بسم اللہ کرا، مل کے صلوات پڑھو بآواز بلند۔ توجہ میرے پاسے کریائے۔ پڑھے لکھے مولا دے عزادار، فقرہ پیش کر ریاں۔ علی دست قدرت، علی لاپتہ ہے، علی دست قدرت، علی لاپتہ ہے، زمانے تے حیدر خدا ہے، کنہاں دا زمانے تے حیدر خدا ہے۔ او خدا دی خدائی، خدا دی خدائی، خزانہ علی دا ہے۔ ہر زمانہ علی دا ہے، ہر ہک زمانہ، زمانہ علی۔ قیدی دا اے او واقعہ پڑھدا جیندی لاش دے وارث آئے نہیں، جیڑھا مرݨ دے بعد بھی قیدی ہا، کہیا زنجیر لہے نہیں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میں او قیدی دا او واقعہ پڑھدا جیندی لاش دے وارث آئے نہیں، جیڑھا مرݨ دے بعد بھی قیدی ہا، کہیا زنجیر لہے۔ بسم اللہ۔ میں او قیدی دا او واقعہ پڑھدا جیندی لاش دے وارث آئے نہیں، جیڑھا مرݨ دے بعد بھی قیدی ہا، کہیا زنجیر۔ نہیں۔ بسم اللہ۔ میں او قیدی دا او واقعہ پڑھدا جیندی لاش دے وارث آئے نہیں، مولا آہدا، میݙے امام دی آوازاں دے داروغا، میݙیاں کڑیاں لہا، میݙیاں ٻیڑیاں لہا۔ میں وطن تے پیا وینداں۔ جیڑھے ویلے وطن دا نام آئے، داروغہ ݙیکھ کے آہدے، قیدی، وطن تے کیا چھوڑ آیا؟ امام دی آوازاں دے، 18 دھیاں چھوڑ آیا، 19 پتر چھوڑ آیا۔ دھیاں کوں مل آواں، پتر کوں یتیمی دی بھوڳ بݨائی آواں۔ داروغہ آہدے، نہیں قیدی، امام نے اللہ اکبر دا نعرہ بلند کیتے، کڑیاں پرے ونڄ ڈھٹھیاں۔ میݙا آقا زندان چوں غیب ہو ڳئے، میرا مولا معجزۂ امامت دے نال وطن مدینے آیا۔ آ کے دروازے دا کنڈا ہلایس، اندروں آواز آئی ہے، کون ہے دروازے تے؟ عام بندے دا گھر نہیں، اے تاں رضا دے بابے دا گھر ہے۔ عزادار، میرے مولا دا، میرے امام دی آواز آندی ہے، رضا دی ماں، سنڄاݨ، میں 14 سالاں دا قیدی ول آیا۔ جیڑھے ویلے قیدی دا نام ہے، میݙی سیݨ ایویں آئی ہے جیویں جھک دے پاسے پاݨی آندے۔ آ کے دروازے دا کنڈا کھولیے، میݙا آقا اپݨے گھر ہی داخل ہویا ہے۔ پہلے پہلے میݙے آقا دے کول او سیݨ آئی ہے، جیڑھی سیݨ قم دی پہاڑی اچ بھرا کوں ڳلیندے ڳلیندے مر ڳئی۔ میݙی سیݨ دی آواز آندی، بابا وو، قید چھٹ ڳئی۔ امام دی آواز آندی، ہا میݙا ٻچڑا، کل میݙی قید چھٹ ویسی۔ پاک سیݨ دی آواز آندی، بابا 14 سال قید ریہے، ݙسا سڳدے 14 سالاں وچ کتنے عیداں ہوندیاں ہن؟ امام دی آواز آندی، ٻچڑے اٹھ عید، تہاکوں عید ݙیواں۔ عزادار، میرے مولا دا، میری سیݨ نے ویݨ کیتے۔ میری سیݨ آہدی، اٹھ عید نہ ݙے بابا، نہ ݙے بابا، ایہا منت اساں تے لئی ونڄ۔ یتیم سمجھ کے اپݨے ہتھ ساݙے سر وچ خاک روائی ونڄ۔ او بھائی جناب، بے وارثا، بے وارثا، ساتوں تاں دلہناک ولائی ونڄ۔ اساں سردیاں چادراں ݙیندیاں ہیں، ایکوں کفن سمجھ کے۔